ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلى غازى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2022-يىل 10-ئاينىڭ 19-كۈنى. سوغۇق ۋەتەنداش، تۇيۇقسىز سوغۇق چۈشۈپ كەتتى، قارا، كۆردىڭىزمۇ؟ بۈگۈنكى ۋەزىيەت توغرىسىدا نېمە دەيمىز؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ 20-قۇرۇلتىيى داۋاملىشىۋاتىدۇ. خىلمۇ خىل گەپلەر. بىر كۈنى سىياسەت توغرىسىدىكى گەپ، ئەتىسى چۆچەككە، ھېكايىگە، شۇنداقلا مەسخىرىگە ھەمدە جىددىيلىك، يەنى سىياسىي ئۆزگىرىشكە، ھەربىي ئۆزگىرىشكە تەرەققىي قىلىۋاتىدۇ، ۋەتەنداش. بۇ گەپلەر، گەپلەر شۇنداق قىلىۋاتىدۇ-دە. ھازىر، بۈگۈن جاڭ سىنجەنىڭ سۆزىگە نەزەر تاشلىساق، دەيدىكى، رەئىس شى جىنپىڭ يەنە قايتا سايلىنىشنى تەلەپ قىلغانلىقى ئۈچۈن ۋە ياكى شۇ ئورۇندا چىڭ تۇرغانلىقى ئۈچۈن باشقا پېشقەدەملەرمۇ بۇنى ھېچنېمە قىلالماي، بىر چارىنى تاپالماي كېلىپ، ئەگەر سەن قايتا سېكرېتار بولۇپ پارتىيەگە سايلىنىدىغان بولساڭ، بىزمۇ ھەم قايتا مەركىزىي كومىتېتقا قايتىپ كېلىشىمىز يوللۇق بولىدۇ. مەسىلەن، شۇ ۋاقىتتا مەركىزىي كومىتېتتا ئىشلىگەنلەر ياكى خۇجىنتاۋدەك، جاڭ زېمىندەك ئادەملەر دەيلى، مەسىلەن، بىزمۇ سەن بىلەن تەڭ ئىشلەيمىز، كۆردىڭىزمۇ؟ ئەگەر مەركىزىي كومىتېت ياكى ھازىر قۇرۇلتاي رەئىس سەھنىسىدە ياكى سەيلام مەزگىلىدە ياكى گۇرۇپپىلاردىكى ئۆگىنىش چاغلىرىدا قىلىۋاتقاندا مۇشۇنداق گەپ ئوتتۇرىغا چىققان بولسا، بۇ قەپقۈزەل مۇتتەھەمنىڭ مەنتىقىسى بولىدۇ، ۋەتەنداش. شۇنداقمۇ؟ ئەگەر بىر پارتىيەنىڭ مەركىزىي كومىتېتىدا مۇشۇ ھال ئوتتۇرىغا چىققان بولسا، ئۇ پارتىيەنىڭ ھازىرقى ھالى نېمە؟ مەسىلەن، سىياسەت ساھەسىدىكى ھالى نېمە؟ تەشكىلىي جەھەتتىكى ھالى نېمە؟ خەلقئارا جەمئىيەت ئالدىدىكى ھالى نېمە؟ ئۆزى ھۆكۈمرانلىق قىلىۋاتقان دۆلەتنىڭ پۇقرالىرىنىڭ ئالدىدىكى ھالى نېمە؟ بۈگۈن ئۈمىد ساداسى دېگەن تور بەتتە ئىككى نەرسە، ئىككى جۈملە. بىرى، مەسىلەن، بىر تۇغۇتلۇق ئايال ئۈرۈمچى شەھىرىدە كوچىدىلا كۆزەيگەن گەپ. شۇ خەۋەرنى بەردى. ئىككىنچىسى، ئىچكى موڭغۇلىيەدە باشلانغۇچ مەكتەپنىڭ بالىسىنى يالغۇز ئۆيگە سولاپ قويغان گەپ. مەسىلەن، قامال قىلىش، ۋىرۇستىن ساقلىنىش باھانىسىدە باشلانغۇچ مەكتەپنىڭ بالىسىنى يالغۇز بىر ئۆيگە سولاپ قويغان گەپ. ھەي، ئىنسان، ھەي! ئىنسانىيەت، ھەي! ۋەھشىيلىكنىڭ دەرىجىسى مۇشۇ دەرىجىگە كۆتۈرۈلدىمۇ ئەمدى؟ شۇ ئەسنادا ھازىر پۇلغا قارايدىغان يىللاردا يېڭى بىر ئۇقۇم ئوتتۇرىغا چىقتى. مەسىلەن، لۈكچەك مۇستەبىت، مۇستەبىت لۈكچەك دەيدىغان گەپ ئوتتۇرىغا چىقتى. بۇ بىر ئۇقۇم ياكى بىر لەقەممۇ؟ ھازىر لى خانىم بۈگۈنكى خەۋىرىدە، مەسىلەن، پۇل قارايدىغان يىللاردا مۇشۇنداق ئىسىم بىلەن ئوتتۇرىغا چىقتى. ئەمدى بۇ قۇرۇلتاي قاچانغىچە ئېچىلىدۇ؟ مەن تېخى بىر ئارقىسى كۆرۈپ باقمىدىم. پالانى كۈنى ئاخىرلىشىدۇ دېگەننى. ئاندىن يەنە بىر خەۋەردە بۈگۈن بېيجىڭ شەھىرىگە 100 مىڭ كىشىلىك دالا ئارمىيىسى كىرىپ كەلدى دەيدۇ. ھەممىسى ساقلاغلىق. كېرەك بولسا ۋەتەنداشلارغا ئەتە يازما شەكىلدە ئېيتىپ بېرىشىم مۇمكىن. ئۈلگۈرەلمەي قالدىم قەغەزگە چۈشۈرۈۋېلىشقا. 100 مىڭ كىشىلىك دالا ئارمىيەسى بېيجىڭ شەھىرىگە كىرىپ كەلدى. بۇ نېمە ئىش؟ نېمە ئىش قىلدى؟ 100 مىڭ كىشىلىك دالا ئارمىيەسى بېيجىڭ شەھىرىدە نېمە ئىشى بار؟ قىزىق ئىشلار. شۇڭا دېدۇققۇ، ھەم سىياسەت خاراكتېرلىك، ھەم سىياسىي ئۆزگىرىش خاراكتېرلىك، ھەم چۆچەك ھېكايە خاراكتېرلىك بىر نەرسىگە ھازىر 20-قۇرۇلتاينىڭ، جۇڭگو كومپارتىيەسى قۇرۇلتايىنىڭ ھالى مانا مۇشۇ. سىلەرگە ئۆتكەن تۈنۈگۈن نېمە دېگەن ئىدۇق؟ شۇنى دېيىشتىن ئەۋۋەل سەمىڭلارگە سېلىپ قوياي، يېقىندا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە كېڭەش پالاتاسىنىڭ سېناتورلىرى بوب مېنېندېز سېناتور، ماركو روبىيو سېناتور، جىم رىچ سېناتور 10-ئاينىڭ 6-كۈنىدىكى ۋەقەدىن، يەنى ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى قايتا مۇھاكىمە، مۇنازىرە قىلىش تەكلىپى ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۆلەتلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا قويغاندىن كېيىن ئۆتمىدىغۇ، ماقۇللانمىدىغۇ. شۇنىڭدىن كېيىن 10-ئاينىڭ 14-كۈنى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىدا ئۈچ نەپەر سېناتور كىشىلىك ھوقۇق، سويقىرىم، ئۇيغۇر مەسىلىسى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ دوكلاتىنى مۇھاكىمە قىلىش توغرىسىدا نۇتۇق سۆزلىگەنتى، مەن سىلەرگە يەتكۈزۈپ بولدۇم. بۇنى بىر يۆنىلىش دەڭە، ۋەتەندىشىم. ئەمدى بۈگۈن يەنە شۇ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە بىر ئىككى نەپەر جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى ۋە بىر ئاۋام پالاتا ئەزاسى ئۈچ نەپەر كىشىنىڭ قۇرۇلتايغا مۇناسىۋەتلىك رەئىس شى جىنپىڭ ۋە شى جىنپىڭنىڭ سىياسىتى ۋە بۇنىڭدىن كېيىنكى سىياسىتى، جۇڭگو كومپارتىيەسى نېمە دەپ تونۇش كېرەك؟ رەئىس شى جىنپىڭنىڭ بۇنىڭدىن كېيىنكى، ياكى سايلامدىن كېيىنكى سىياسىتى قانداق چۈشىنىش كېرەك؟ دۇنيا ئۈچۈن بۇ قانداق نەرسە؟ زادى قانداق نەرسە؟ بۇ سىياسەت ياكى جۇڭگونىڭ 20-قۇرۇلتىيى دۇنياغا نېمە ئېلىپ كېلىدۇ؟ شۇ ئالدىمىزدىكى جۇڭگو نېمە؟ ئۇنىڭ سىياسىتى نېمە؟ ۋە شۇنىڭ ئۈچۈن دۇنيانىڭ ئىقتىساد ۋە باشقا ۋەزىيىتى زادى نېمە دېگەن توغرىدا بۈگۈن دۆلەت مەجلىسى ئەزالىرىنىڭ سۆزلىگەن سۆزلىرىنى سىلەرگە يەتكۈزىمىز. مەن تۈنۈگۈن دېدىم، ۋەتەندىشىم، مەن شۇنداق ئويلايمەنكى، سىياسەت ئاقسارايدا بىراز ئابستراكت بولىدۇ. چۈشەندىڭىزمۇ يا؟ ئاقسارايدا سىياسەت بىراز ئابستراكت سۆزلىنىدۇ. ئەمما دۆلەت مەجلىسىدە سىياسەت كونكرېتلىشىدۇ، كونكرېت سۆزلىنىدۇ. بۈگۈن رېك سكوت، سېناتور رېك سكوتنىڭ سۆزلىگەن سۆزىنى سىلەرگە يەتكۈزىمىز. بۇ كونكرېتلىق دەرىجىسىدىن جۇڭگوغا دۆلەت مەجلىسى قانداق قارايدۇ دېگەن سوئالغا جاۋاب تاپىسىز، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئەزالىرى شى جىنپىڭنىڭ ئومۇميۈزلۈك بويسۇندۇرۇشنى ئويلىشىۋاتقانلىقى توغرىسىدا سىگنال بەردى. ئومۇميۈزلۈك بويسۇندۇرۇش دېگەندە بۇ پۈتۈن دۇنيانى جۇمۇ بويسۇندۇرۇشنى ئويلىشىۋاتقانلىقى توغرىسىدا سىگنال بەردى ۋە جۇڭگودا داۋاملىق غەرب دۆلەتلىرىگە تەھدىت پەيدا قىلىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. جۇڭگو كومپارتىيەسى 20-قېتىملىق مەملىكەتلىك قۇرۇلتىيى بېيجىڭدا چاقىرىلغان پەيتتە، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئەزالىرى ئارقا-ئارقىدىن شى جىنپىڭنىڭ ھوقۇقىنى مۇستەھكەملىگەندىن كېيىن ماڭىدىغان سىياسەت يۈزلىنىشىگە دىققەت قىلىشقا باشلىدى. كۆپچىلىك جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپلىرى شى جىنپىڭنىڭ قۇرۇلتايدىن كېيىن ئۈچىنچى قېتىم ۋەزىپە ئۆتەش مۇددىتىگە ئېرىشىدىغانلىقى، ئومۇميۈزلۈك ھۆكۈمرانلىق قىلىشنى ئىشقا ئاشۇرۇش نىشانىنى ئىلگىرى سۈرىدۇ. ئوخشاشلا ئامېرىكا ۋە غەرب دۇنياسىغا ئىغۋاگەرچىلىك قىلىدۇ، تەھدىت سالىدۇ، دەپ كۆرسەتتى. شى جىنپىڭنىڭ يەنە بىر قېتىم سايلىنىشى بىر ئالدامچىلىق. بۇنى پۈتۈن دۇنيا بىلىدۇ، دەپ كۆرسەتتى سېناتور رېك سكوت ھەپتىنىڭ بىرىنچى كۈنى يازما باياناتىدا. ئەزەلدىن جۇڭگوغا قاتتىق قول بولۇش مەيدانىدا چىڭ تۇرۇپ كېلىۋاتقان سېناتور رېك سكوت باياناتىدا مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ ئومۇميۈزلۈك بويسۇندۇرۇشنى ئويلىشىۋاتىدۇ. سېكرېتار شى جىنپىڭغا تىنچلىق كېرەك ئەمەس. ئۇنىڭ رەھبەرلىكىدە جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكىغا دۈشمەن بولۇش يولىنى تاللاپ ئالدى. سېناتور رېك سكوت مۇنداق كۆرسەتتى: بىز بۇ نۇقتىنى ئېنىق تونۇشىمىز لازىم. شى جىنپىڭ بوي ئەگدۈرمەكچى بولۇۋاتىدۇ. بويسۇندۇرماقچى بولۇۋاتىدۇ. ھەر بىر مىللەتنى ۋە ھەر بىر خەلقنى زۇلۇمغا ئۇچراۋاتقان ئۇيغۇرلاردىن تارتىپ، ئۆزىنى ئۆزى باشقۇرۇۋاتقان تەيۋەن ۋە شياڭگاڭغىچە، جۈملىدىن ئامېرىكانى ئۆز ئىچىگە ئالغان دۇنياۋى دەرىجىدىن تاشقىرى دۆلەتلەرنىڭ ھەممىسىنى بويسۇندۇرماقچى بولۇۋاتىدۇ. جۇڭگو كومپارتىيەسى ۋە ئۇنىڭ سېكرېتارى شى جىنپىڭ. چۈشىنىشلىك بولدىمۇ، دوستۇم، ۋەتەندىشىم؟ خىتايغا، كومپارتىيەگە بېرىلگەن تەبىر توغرا بولدىمۇ؟ رېك سكوت جايىدا، ناھايىتى ئوبرازلىق، دەللىگى، سۆز ئىبارىنىڭ دەللىگى جەھەتتە ئىنتايىن كونكرېت ئوتتۇرىغا قويۇپتۇغۇ. دېمەك، جۇڭگو كومپارتىيەسى ھازىر ئۇيغۇرلارنى ئۆز ئىچىگە ئالغان بارلىق مىللەت ۋە خەلقلەرنى، پۈتۈن دۇنيانى، ھەتتا دەرىجىدىن تاشقىرى چوڭ دۆلەتلەرنىمۇ بويسۇندۇرماقچى بولۇۋاتىدۇ. گەپ مانا مۇشۇ يەردە، ۋەتەنداش. كېڭەش پالاتاسى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ ئەزاسى سېناتور رېك سكوت، ئۆزىنىڭ ئورنىمۇ ئالاھىدە يەردە ئىكەن بۇ سېناتورنىڭ، توغرىدىن توغرا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگونىڭ زورىۋاللىقىنى مۇتلەق قوبۇل قىلمايدۇ. سېناتور رېك سكوت ئامېرىكا شىركەتلىرىنىڭ ھەرىكەت قوللىنىپ، جۇڭگودىن ئايرىلىپ كېتىشىنى، سودا ساھەسىدە جۇڭگونى يېتىم قالدۇرۇشىنى، ھەربىي ئىشلار ساھەسىدە ئامېرىكىنىڭ تېخىمۇ كۆپ مەبلەغ سېلىپ، ھىندىستان، ياپونىيە، كورېيە، ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەر بىلەن ئىتتىپاقداشلىقنى، دوستلۇق، ھەمكارلىقنى كۈچەيتىشنى مۇراجىئەت قىلدى. مەن پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىگە ۋە ھەرىكەتنى قوللاش توغرىسىدا، بۇ ھەرىكەتنى، كەچۈرۈڭلار، بۇ ھەرىكەتنى قوللاش توغرىسىدا ھەيدەكچىلىك قىلىمەن. ھەمدە پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى پۈتۈن دۇنياغا كۆرسىتىپ قويۇشى كېرەككى، ئامېرىكا كوممۇنىزم جۇڭگونىڭ ياۋۇز تەبىئىتىگە ئەسلا ماقۇل دېمەيدۇ، دەپ كۆرسەتتى سېناتور رېك سكوت.